اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حمزہ زبر ا، حمزہ زیر ای، حمزہ پیش او ا ای او، با زبر ب، با زیر بی، با پیش بو ب بی بو، تا زبر تا، تا زیر تی، تا پیش تو تا تی تو، سا زبر سا، سا زیر سی، سا پیش سو، سا سی سو، جیم زبر جا، جیم زیر جی، جیم پیش جو، جا جی جو، حا زبر حا، حا زیر حی، حا پیش حو، حا حی حو، خا زبر خا، خا زیر خی، خا پیش خو، خا خی خو، دال زبر د، دال زیر دی، دال پیش دو، د دی دو، ذال زبر ذ، ذال زیر ذی، ذال پیش ذو، ذ ذی ذو، را زبر را، را زیر ری، را پیش رو، را ری رو، زا زبر ز، زا زیر زی، زا پیش زو، ز زی زو، سین زبر س، سین زیر سی، سین پیش سو، س سی سو، شین زبر ش، شین زیر شی، شین پیش شو، ش شی شو، صاد زبر صا، صاد زیر سی، صاد پیش سو، صا سی سو۔